بن باغ اپون واٽڪا سر ڪوپ باپي سوهين، نر ناگ سر گنڌرو ڪنيا روپ مني من موهين، ڪهو مال ديهه وسال سيل سمان اتي بل گرجهين، نانا اکاري نه مرهين بهو وڌي ايڪ ايڪنه ترجهين. چون ٿا انهي جو مطلب تلسيداس بابا جي. ڀاوارٿ چون ٿا تلسيداس بابا جي ڪي ون به آهي، باغ به آهي، اپون، بغيچا، ڦلواڙي، تالاب، ڪوئا، باوليان ايترا طريقي طريقي جا پشپ سندر سندر نگري ۾ سشوڀت اهن هتي منشيه به اهن، ناگ به آهي، ديوتائون به اهن اتي، گنڌرون جي ڪنيائون به اهن، جيڪي پنهنجي سوندريه سان، پنهنجي روپ سان، پنهنجي سندرتا سان وڏي وڏي، وڏي کان به وڏي منين کي، من کي موهي ٿي سگهن. ڪٿي ته پروت سندر سندر آهي، ڪٿي ته پروت جي سمان وشال شرير وارا وڏا ئي بلوان مل پهلوان گرجن پيا. هو انيڪون انيڪ اکاڙن ۾ گهڻن ئي پرڪار سان پاڻ ۾ لڙن پيا، هڪ ٻئي کي للڪارين پيا، يعني ڪي هڪ ٻئي کي چنوتي پيا ڏين. لڙائي جي ڏاڍي سندر نگري آهي. جيئن ڪي سرڳ اتي سڄو اچي ڪري بيٺو آهي. پر اڳيان چون ٿا تلسيداس بابا ڪي پرڀو شري رام کي ننڍي کان به ننڍي، ننڍي کان به ننڍي سوچنا ڏيڻ جي ارادي سان هنومان جي جيڪا لنڪا نگري جي بارڊر تي جيڪو پروت آهي اتي ويٺا آهن ۽ اتي پروت شڪل سان هنومان جي ڏسڻ پيا ڪي پنهنجو انهن جو نظريو اهڙو آهي ڪي باريڪ سان باريڪ جيڪا سوچنا آهي اهي ڪٺي پيا ڪن ۽ ڏسن پيا ڪي ادڀت ويوسٿا آهي اندر جي راوڻ جي راڄ جي. راوڻ جا راڄ ۾ باغ به آهي ته تالاب به آهي، ڪوئا به اهن ته پوء سمنڊ به آهي. هڪ کان هڪ سوندريوان سندر سندر مهيلائون، استريون، ناريون اتي اهن. انهي سان گڏ مهابلي راڪشس به اتي اهن، جيڪي پنهنجي تن کي ائين ڦهلائي ڪري هڪ ٻئي کي للڪارين پيا، چنوتي پيا ڏين ڪي اچ لڙ مون کان. يڌ اڀياس ٿي رهيو آهي، اکاڙا لڳا پيا آهن، سرڳ آهي، سڀ ڪجهه آهي، پر نه آهي ته بس پرڀو شري رام جي جو نالو. نه آهي ته هري نام سنڪيرتن، پرڀو شري رام جو ستسنگ نه آهي اتي، باقي سڀ ڪجهه آهي. چئو شري رام، جپو هنومان، جپو هنومان، چئو.